ئىسلامنىڭ مۇھىم پىرىنسىپلىرىنىڭ بىرى. خوش. بۇنى ئىنكار قىلىش، مەسخىرە قىلىش كۇپۇرغا ئاپىرىدۇ. بىر ئادەم جىھادنىڭ ئىسلامنىڭ مۇھىم بىر پىرىنسىپى بىلىپ تۇرۇپ، بۇنى ئىنكار قىلسا، بۇنداق ئىش يوق دەپ، مەسىلەن، ياكى يا بۇنى مەسخىرە قىلسا، كەمسىتسە، دىندىن چىقىپ كېتىدۇ. بۇنى بىلمەي قىلىپ قالغان بولسا، ئۇنىڭ ھۆكمى ئايرىم بولىدۇ. گۇناھكارلىقتىن خالىي بولالمايدۇ، ئۇنىڭ ھۆكمى ئايرىم بولىدۇ. ئۇنى شۇ ۋەقەگە كۆرە تەھلىل قىلىش لازىم. خوش. ئەمدى ھىجاب مەسىلىلىرى. ھىجاب مەسىلىلىرى ئايالنىڭكى يۈزى بىلەن قولىدىن باشقا پۈتۈن بەدەننى چوڭ-كىچىك، ئورۇقسىز بىلىنمەيدىغان دەرىجىدە تامامەن ئازادە بىر كىيىم بىلەن باشقىلارنىڭ دىققىتى جەلپ قىلمايدىغان مانداق ئازادە كىيىم بىلەن يۈرگەچ، ئىسلامدىكى پەرز ئەيننىڭ بىرسى بۇ. خوش. يۈزى قولى مەسىلىسى ھەققىدە بۇنى يېپىش پەرز دېگەنلەر بار، سۈننەت دېگەنلەر بار. خوش. ھەر ھالدا ياپسا ناھايىتى مۇھىم، ياخشى دەپ تەشەببۇس قىلىنىقلىق. خوش. ئەمما مۇشۇ ئايالنىڭ مۇشۇ بەدىنىنى يۈگەيدىغان مۇشۇ كىيىمىنى كىيىشنى ئىسلامدا پەرز. بۇ پەرزنى ئەمدى قالاقلىق، خۇراپات، ئۇ بۇ دەپ مەسخىرە قىلىش، بۇنى ئىنكار قىلىش، ئەمدى ئىسلامنىڭ ئاساسىي پىرىنسىپىدىن بىرىنى، ئۇنىڭ ماھىيىتىنى، ئىسلامنىڭ مۇھىم پىرىنسىپى بىلىپ تۇرۇپ، ئىنكار قىلىش، مەسخىرە قىلىش كۇپۇرغا ئاپىرىدۇ بۇ. بۇنىمۇ بىلمەي قىلىپ قالغان ھۆكمى باشقا. بىلمەي قىلغان. ئەمدى بۇ قارىماق ئاددىي كىيىم مەسىلىسى بولغان بىلەن ئىسلامنىڭ پىرىنسىپى بۇ. ئىسلامنىڭ پىرىنسىپى. خوش. ئەمدى بۇنى مەسخىرە قىلىپ ئېتيۇد ئويناش ئەمدى. كومېدىيە ئېتيۇد ئويناش مەسىلىسى. ئەمدى ئاشۇ ئېتيۇدنىڭ ئۆزى بىر ئويۇن، ئۇنىڭ ئۈستىگە مەسخىرە خاراكتېرىدىكى، خوش، تەنقىد خاراكتېرىدىكى ئويۇندا. بۇنى باش تېما قىلىپ قويغان، ئوينىغاندىن كېيىن بۇ ئىسلامنىڭ ئاساسلىق پىرىنسىپلىرىنى مەسخىرە قىلغان، ئىنكار قىلغانلىقنىڭكى ئىپادىسى ئەمدى بۇ. خوش. مۇشۇ ئىشنى قىلىپ يۈرگەن ئادەملەر بۇنىڭ ئىسلامنىڭ مۇھىم بىر پىرىنسىپى بىلىپ تۇرۇپ قىلغان بولسا، ئىماندىن چىقىپ كېتىدۇ ئەمدى. ئەگەر بىلمەي قىلىپ قالغان بولسا، ئېغىر دەرىجىدە گۇناھكار بولىدۇ. گۇناھكار بولىدۇ. ئەمدى بۇ مەسىلىگە كەلگەندە، ئاۋامىنناس ھۆكمى بۇ. خوش. ئۆلىمانىڭ بۇنىڭغا ماسلىشىپ، شۇ خىل تىپتىكى ئېتيۇدلارغا قاتنىشىش مەسىلىلىرى ھەقىقەتەن ئادەمنى ئويغا سالىدۇ، ئىنساننى ئېچىندۇرىدۇ. بەك ئېچىنىشلىق ئەھۋال. بۇ ئەينى ۋاقىتتا بۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى ئۆلىمالارغا قىلغان ئەڭ چوڭ ھاقارەت ئەمدى بۇ. توغرا. ئەڭ چوڭ ھاقارەت. 60-70-يىللاردا، شۇ ماۋنىڭ ئەڭ زالىم ۋاقىتلىرىدا ئۆلىمانى قاتتىق خارلاپ، مەسخىرە قىلىپ، توڭگۇزۋاققىلا ساپتىكەن. ھازىر بىز، مېنىڭ چۈشەنچەمدە توڭگۇزۋاققا سالغاندا ماۋۇ ئېغىر. توغرا. بۇ بەك ئېغىر ئەھۋال. مىللەتنىڭ ئالدىدا. تامامەن بىر يۇرتنىڭ پېشۋاسى، ئىسلام دىنىنىڭ ۋەكىلى بولغان بۇ ئادەمنىڭ بۇنداق قىلىش ئىسلام دىنىغا قىلىنغان، شۇ مىللەتكە قىلىنغان پەۋقۇلئاددە بىر ھاقارەت. كەمسىتىش. بۇنى نورمال بىر ئادەم قاتارىدا كۆرمىگەنىكەندۇ بۇ. خۇددى مايمۇنغا ئوخشاش، بىز خالىغاننى قىلىسەن، دەۋاتقان نەرسە بۇ. مۇشۇ خىلدىكى مەسىلىگە كەلگەندە، باشقا ئاۋامىنناس ھەققىدە مۇشۇنداق ئىشتىن قەتئىي ساقلىنىش ھەققىدە تەۋسىيە قىلىمەن، ئەمما ئۆلىمالار كەلگەندە مېنىڭكى تەلىپىم، بۇ ئۆلىمالار بىر يۇرتنىڭ پېشۋاسى، ئىسلام دىنىنىڭ ۋەكىلى، پەيغەمبەرنىڭ ۋارىسى سۈپىتى بىلەن بۇنداق ئىشتا كېيىن بۇنىڭدىن ھەزەر ئەيلەش، قاتتىق ساقلىنىشى لازىم. مۇشۇنداق مەسىلىگە دۇچ كەلگەن ۋاقىتتا ئۆلىمالار ئەگەر شۇنداق پائالىيەتكە قاتناشماي قېلىپ قالسا، ئەمدى ھاياتىغا خەۋپ يېتىدىغان دەرىجىدە ئېنىق جاندىن ئۆلتۈرۈلىدۇ. مانداق بىر ئەھۋال بولۇپ قالسا، ھاياتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن شۇنداق قىلىپ قالسا، سەلەپنىڭ دەۋرىدىن تارتىپ بېرىلگەن پەتىۋا بۇنىڭ دۇرۇس دەيلىك. ئەمما شۇ ئورۇندا مەردانە تۇرۇپ، شەرت ئۆلۈپ كەتسەم، ئەۋزەل دەيلىك. ئەۋزەل. خوش. ئەمدى مۇشۇ مەسىلىگە كەلگەندە، مېنىڭ ۋەتەننىڭ ھەر قايسى جايدىكى ئۆلىما قېرىنداشلاردىن ئۈمىدىم، مۇشۇنچىۋالا خارلىنىپ، مۇشۇ جاننى ساقلاپ قالغاندىن كۆرە، ھەق ئۈستىدە تۇرۇپ، نېمە دەيسەن؟ نېمە ئىش سالدىڭ بۇنىڭغا مېنى؟ دەپ قەتئىي يېقىنغا مەن مانداق ئىسلامنىڭ ئاساسىي پىرىنسىپىنى مەسخىرە قىلىدىغان، ھاقارەت قىلىدىغان كومېدىيەگە مەن قېتىلمايمەن قانداق قىلسا؟ دەپ قەتئىي تۇرۇپ، ئەگەر جانغا كەپ قالسىمۇ، جاندىن كەتسە، ئاللانىڭ ئەڭ كاتتا ئەجرى ئالىدۇ. نەچچە مىڭلىغان خەلققە ياخشى ئۆرنەك بولىدۇ. باشقا قېلىپ قالغان خەلقلەر دۇئا قىلىپ قالىدۇ شۇ. مانداق بىر يولنى تاللىشىنى تەۋسىيە قىلىمەن. ئاۋامۇنناسقا قارىتا، ئاينىدا ھاياتىي تەھلىكىگە دۇچ كەلسە، شۇ ئىشقا قېتىلىپ، ئۆزىنىڭ ھاياتىنى ساقلاپ قالسا مەيلى. ئۆلىمالارغا نىسبەتەن، گەرچە شەرئەن ئاينىدا ھاياتىي تەھلىكىگە دۇچ كەلگەن ئىشقا قېتىلىپ قېلىش دۇرۇس بولغان بولسىمۇ، ئۆلۈپ كېتىش ئەۋزەل بولغاندىكىن، بۇ ئۆلىمالار ئۆزىنى ئاۋامۇنناسنى تەڭ ئورۇندا قويسا بولمايدۇ-دە. بۇنىڭدىن پەرقلىق مەسئۇلىيەت تۇيغۇسى بولۇشى لازىم. ئۇنداق بولغاندا بۇلار جانغا كەلگەن تەقدىردىمۇ قەتئىي تۇرۇپ، بۇنداق قىلىقسىز ئىنسان قېلىپىدىن چىققان بەتبەختنىڭ بۇ خىل ئويۇنىغا كەلمەسلىكى، بۇ ئىشنى قىلماسلىقى لازىم. ئەگەر جانغا كەلگەن تەقدىردە جاندىن كېچىپ، ئۆزىنىڭ مەردانە ھالەتتە، بۇ قەدەر ياشاپتىمەن، بۇنىڭدىن كېيىن ئۇزۇن ياشىسام نېمە بولدى، ياشىمىسام شۇ. ئاللا ئوتتۇرىغا قويغان پىرىنسىپلىرىنى مەسخىرە قىلىپ كومېدىيەگە قېتىلغاندىن كۆرە، مەن ھەققانىي مەيداندا كېچەي بۇ جاندىن دېگەن ئىدىيەگە كەلسە، ناھايىتى شەرەپلىك، ياخشى ئىش قىلغان بولىدۇ. مېنىڭ ئۇلاردىن كۈتكەن ئۈمىدىم بۇ. ئۇنىڭ ئەكسىنچە، مەلۇم بىر بېسىم، زۇلۇم، تەنقىد، مالامەت، ئىقتىسادىي زىيان، بۇنى باھانە قىلىپ تۇرۇپ، بۇنداق ئىشلارغا قاتنىشىش، باشقىلارنى ئاينىدا تەشەببۇس قىلىش، مانا بۇ بىر ئالىمنىڭ شەنىگە مۇناسىپ كېلىدىغان قىلمىش ئەمەس. خوش. مۇشۇ ھاللىشىپ قالغان ئۆلىما قېرىنداشنى ئاللا ئىسلاھ قىلسۇن، ئاللا قۇتقازسۇن. ئەمما ئاخىرىدا ئومۇميۈزلۈك قېرىنداشلارنىڭ تەۋسىيەم، ھەر بىر مەسىلىگە ئېنىق جاۋاب چىقىرىش، ئۇنىڭغا پەتىۋا بېرىش ئۈچۈن شۇ ئىشنىڭ ئۈستىدە بولۇش لازىم. بۇ مەسىلىگە قارىتا بىز چەت ئەلدە خاتىرجەم يېتىپ ئۇخلاپ، ئۆزىمىز بىر ياشاپ كېتىپ بېرىپ، ئاشۇ ۋەتەننىڭ ئىچىدە مەلۇم بىر ئىشلارغا ئارىلىشىپ قېلىپ، مەلۇم بىر خاتالىق ئۆتكۈزۈپ قالغان ئەھلىمىزنى، ئومۇميۈزلۈك ھەممىنى، ۋەتەندىكى ئۆلىمالارنىڭ ھەممىسى ئازغۇن، ساتقىن، مۇرتەت، ئۇ بۇ دەپ ھەر خىل نەرسە چىقىرىۋېتىش توغرا ئەمەس. بۇلارنى كۇپۇرغا نىسبەت بېرىش تېخىمۇ توغرا ئەمەس. بۇنىڭ كەلگەندە بۇلار ئاينىدا پەتىۋا بېرىش ئۈچۈن ئەڭ ئەۋۋەل ئاشۇ يەرگە بېرىپ، شۇ خىزمەتنىڭ ئۈستىدە تۇرۇپ، ئۆزىمىز ئاينىدا بىر تۇرۇپ بولاپ مەيداندا، ئاندىن كېيىن باشقىلارغا ھۆكۈم چىقارساق، بۇ مۇناسىپ. شۇڭا چەت ئەلدىكى ئۆلىمالار، باشقا قېرىنداشلاردىن ئۈمىدىم، ئۇنى مەسخىرە قىلىش، كۇپۇرغا چىقىرىۋېتىش، بۇنداق قىلمىشنىڭ ئورنىغا ئۇلارغا چىرايلىق نەسىھەت قىلىش، ئۇنىڭ ھەققىدە دۇئا قىلىپ قويۇش، ئۇنى شۇ ھالدىن قۇتقۇزۇۋېلىش تەرەپدارى بولۇش لازىم. ئۇنىڭ قىلمىشى بۇ خاتا، گۇناھ بۇ دەپ قورقماي دەپ دەۋەت قىلىشى لازىم. ئەمما باشقا تەرەپكە ئۆتۈش كەلگەندە ئالدىرىماسلىق كېرەك. بۇ مەسىلە ھەققىدە مېنىڭكى قېرىنداشلارغا بېرىدىغان جاۋابىم بۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. چىقىرىپ كۆپ بەردى. ئاللا رازى بولسۇن. قېرىنداشلارغا ئاللا بىزنىڭ ھەقنىڭ يېتىپ بېرىشى، ھەقنىڭ سەۋەب بولۇشىمىزغا ئاللا نېسىپ قىلسۇن. ئامىن، ئامىن. ئەگەر مۇشۇ پروگراممىدىن خەۋەردار بولغان قېرىنداشلار بىزنىڭكى ئوتتۇرىغا قويغان پىكرىمىز، بەرگەن جاۋابىمىز ھەققىدە خاتا كەتكەن تەرەپلىرىمىز بولسا كۆرسىتىپ قويسا، بىز رەھمەت ئېيتىمىز. خوش. چالا قالغان تەرەپنى تولۇقلاپ پىكىرلىرى بەرسە، بىز ئەلۋەتتە ھەققىدە دۇئا قىلىپ قويىمىز. ھەممەيلەننى ئاللا ھەقنىڭ ئۈستىدە مۇستەھكەم تۇرۇش، باشقىلارغا ئارتۇقچە تەلەپ قويۇشتىن بۇرۇن ئۆزىمىزگە ئارتۇقچە تەلەپ قويۇش، باشقىلارنى پىداكارلىققا تەشەببۇس قىلىشتىن بۇرۇن ئۆزىمىز پىداكار بولۇش، باشقىلارنى ئىسلاھ قىلىشتىن بۇرۇن ئۆزىمىزنى ئىسلاھ قىلىدىغان مۇنداق بىر روھىي كەيپىياتنى ئاتا قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت.